Hi everyone, welcome to Thai Language Training Center, New Concept English Video Classroom. And today we will learn New Concept English Book 2, Lesson 2, sorry, Lesson 14, Do You Speak English? So open on page 64. Okay. ساۋاقداشلار، ياخشىمۇسىلەر؟ غايە تىل تەربىيەلەش مەركىزىمىزنىڭكى يېڭى ئوقۇم ئىنگلىز تىلى سىن دەرسلىكىگە كەلگىنىڭلارنى قارشى ئالىمىز. ئەمدى بۈگۈن شۇ يېڭى ئوقۇم ئىنگلىز تىلى ئىككىنچى قىسىم، 14-دەرس، Do you speak English دېگەن دەرسنى ئۆگىنىمىز. خوش، ئەمىسە، بىز ھەر قېتىم مۇشۇ يېڭى دەرس باشلاشتىن بۇرۇن ساۋاقداشلارغا تەۋسىيە قىلىۋاتقان ئىنتايىن مۇھىم بىر ئىشنى دەرسىڭلار تەكرارلاش. ئىنگلىزچە مۇنداق بىر گەپ بار. Okay. Repetition is mother of memorization. Okay. دېمەكچى، ئەمدى repetition دېگىنىمىز نېمە دېسەڭلار، تەكرارلاش، قايتىلاش دېگەن گەپچۇ. Mother of، ئانىسى، memorization دېمەكچى. ئەستە ساقلاشنىڭ ئانىسى نېمە دېسەڭلار، قايتىلاش. قايتىلاش. دېمەك، بولسا قايتىلاڭ، قايتىلاڭ، ۋەھشىي قايتىلاڭ. بىزمۇ، مەسىلەن، ئالتە دەرسنى بىر گۇرۇپپا قىلىپ چىقىرىۋاتىمىز. بولسا ئالتە دەرسنى سىز بىر گۇرۇپپا قىلىپ، قايتا ئۆگىنىڭ، قايتا تەكرارلاڭ. بولسا بىز ھازىر 14-دەرسنى ئۆگىنىۋاتىمىزغۇ. بولسا مۇشۇ ئالتە دەرس، ئىلگىرىكى دەرسلەرنى بىر، ھېچ بولمىغاندا بىر ئۈنلۈك ئوقۇۋېتىپ تېكىستنى، شۇنداق قايتىلاپ ماڭسىڭىز، سىزنىڭكى مۇشۇ دەرسنى، بولۇپمۇ ما دەرسنى ۋە ياكى ئىلگىرىكى دەرسلەرنى ئەستە ساقلىشىڭىز بولامدۇ؟ شۇنى ئىشلىتىش جەھەتتە بولامدۇ؟ ياكى ما دەرسنى تېخىمۇ چوڭقۇر چۈشىنىش بولامدۇ؟ ئىنتايىن زور پايدىسى بار. چۈنكى ئەمدى بۇ ھەر بىر دەرس ھەرگىزمۇ يەككە، يېگانە دەرس ئەمەس. چوقۇم ئالدىنقى مەزمۇنلارنىڭكى مەلۇم مەزمۇن جەھەتتە زەنجىرسىمان باغلىنىشى بار. شۇڭا بولسا كۆپرەك تەكرارلاپ تۇرساڭلار. خوش، ئانداقتا بۈگۈنكى دەرسىمىزدە ئۆتكەنكى دەرسلەرنى بىر ئازغىنە تەكرارلاپ ئۆتەيلى. خوش، ئەمسە باشتا بىر يېڭى سۆزلەرنى قاراڭلار. بىرىنچىسى، مانا spell قىلىپ بېقىڭلار. Spell قىلساڭلار، مۇ يەردە بىر نەچچە نومۇر بارغۇ مۇ يەردە، ئاستى ئۈستى. نومۇر بېرىپ ماڭىمەن. Okay، بىرىنچىسى نېمە؟ G، group، yeah. ئۇ سۆز نېمە ئىدى؟ Group. G R O U P E. Okay، ئەمدى ئىككىنچىسىچۇ؟ P بىلەن باشلانغان بىر سۆزكەن، شۇنداقمۇ؟ Okay. P، ئاھا. P. Okay، بۇ نېمە؟ Alright. Yeah, pop singers. شۇنداقمۇ؟ Okay، popular singers دېگەن گەپ بار ئەمدى. Pop singers دېگەن شۇ ھېلىقى مودا ناخشىنى ئېيتىدىغان ناخشىچىلار. Pop singers. Good. What about next one is C بىلەن باشلانغان. C L، نېمە بولدى؟ Club. Good. كۇلۇب. Okay. شۇ جۈلە بۇ دەپ ئۆگەندۇققۇ. كۇلۇب. Club. Okay, number 4. تۆتىنچىسىچۇ دېسەڭلار. ھازىر 3 پوينتقا ئېرىشتىڭلار. نېمە؟ Performance. Okay. Performance. ياخشى. ئەنە performance دېگىنىمىز نېمە دېسەڭلار؟ Okay. Performance دېگىنىمىز شۇ ئويۇن. دېمەكچى، سەھنە ئەسىرى، شۇنداقمۇ؟ سەنىڭ سەھنە كۆرسەتكەن نەرسىنى ئادەتتە شۇ performance دەيمىز. چۈشەندىڭلارمۇ؟ Performance. Okay, performance. ئەمدى كېيىنكىسىچۇ؟ O بىلەن باشلاندى. سەل ئۇزۇنراق سۆز. ئالدىنقى دەرسىمىزدە ناھايىتى بىر نەچچە قېتىم تەكىتلەپ ئۆتكەن. بولسا يېزىۋېتىڭلار دەپچۇ. نېمە سۆزدى بۇ؟ O، O، association. Good. Association. ناھايىتى ياخشى. ئەمدى association دېگىنىمىز نېمە دېسەڭلار؟ شۇ بىرلەشمە. Okay. Association. مەسىلەن، Youth Hostel Association دەپ ئۆگەنگەن، شۇنداقمۇ؟ ئالدىنقى دەرسىمىزدە. مۇشۇ مېھمانخانا، مېھمان كۈتۈش بىرلەشمىسى دەپ. Good. 5 point. ھەمدە بۈگۈن 5 نومۇرغا ئېرىشتىڭلار. Excellent. Good. So can you retell the story? So can you retell the story? مۇشۇنىڭغا ئاساسەن ئۆزۈڭلار بىر retell قىلىپ بېقىڭلار، ساۋاقداشلار. مەسىلەن، Greenwood Boys, a group of pop singers. شۇنداقمۇ؟ Okay. يەنە at present, they are visiting all parts of the country. Okay. They are visiting all parts of the country. يەنە they will be arriving here tomorrow by train. They will be arriving here tomorrow by train دېگەندەكچۇ. Okay, and a meeting, we will be meeting at the station tomorrow evening. يەنە they will be singing at Walker's Club. يەنە they will be staying for 5 days دېگەندەك. And again, performance, please, you know, please will have a difficult time. They will be trying to keep order. Okay. قالغىنىچۇ؟ بولسا، مۇشۇنى ئۆزۈڭلار تېخىمۇ قانداق قىلساڭلار نېمە قىلىمەن دېسەڭلار، بىر retell قىلىپ بېرسەڭلار نېمە قىلىمەن. Okay, guess. So what is she doing now? What is she doing? Of course, she is washing clothes now, right? ھازىر ئۇ نېمە ئىش قىلىۋاتىدۇ؟ كىر يۇيۇۋاتىدۇ، شۇنداقمۇ؟ So what will be she tomorrow morning? Okay. ئەمسە ئۇ ئەتە ئەتىگەن نېمە ئىش قىلىۋاتقان بولىدۇ؟ Okay. She will be washing clothes tomorrow morning. Okay. ئەمدى مۇشۇ يەردە ماۋۇ be ing، پېئىلنىڭ ing شەكلى، شۇنداقمۇ؟ ئەمدى بۇ ھازىرقى داۋاملىشىۋاتقان زامان بولغان بولسا، مۇشۇ ئالدىغا will be، پېئىلنىڭ ing شەكلىنى يېزىۋەتسەك، بۇ نېمە، كەلگۈسى داۋاملىشىۋاتقان. دېمەكچى، كەلگۈسى، مەسىلەن، ئەتە يا كەلگۈسىگە مەلۇم بىر ۋاقىتتا شۇ ئىشنىڭ يۈز بېرىۋاتقانلىقىنى كۆرسىتىدۇ. ئادەتتە نېمە دېسەڭلار، كۆپىنچە پەرەز بولىدۇ. مەسىلەن، she will be washing clothes tomorrow morning دېگەندەك. ئۇ ئەتىگەن، ئۇ ئەتە چۈشتىن بۇرۇن قانداق قىلىۋاتقان بولىدۇ؟ كىيىم يۇيۇۋاتقان بولىدۇ. Okay، كىيىم يۇيۇۋاتقان بولىدۇ. So guess what are they doing now? Hey, what are they doing? سىلەرنىڭچە ئۇلار نېمە ئىش قىلىۋاتىدۇ؟ Okay, good. They are playing games now. ھازىر ئۇلار ئويۇن ئويناۋاتىدىغۇ. ئەمسە، what will be doing tomorrow morning? What will they be doing tomorrow morning? Okay, ئەمسە ئەتە ئەتىگەن ياكى ئەتە چۈشتىن بۇرۇن سىلەرنىڭچە ئۇلار نېمە ئىش قىلىۋاتقان بولىدۇ؟ What will they be doing? Okay، ئەمدى ئىگىسى كېلىدۇ، شۇنداقمۇ؟ They، كەلگۈسى زامان، will، ئاندىن نېمە كېلىدۇ؟ Be، شۇنداقمۇ؟ They will be playing games tomorrow morning. Okay. They will be playing games tomorrow morning. They will be playing games tomorrow morning. ياخشى. ئۇلار ئەتە نېمە قىلىۋاتقان بولىدۇ؟ Guess. So what is she doing now? Okay, good. يەنە she's working in a garden now. ھازىر ئۇ بىر گۈللۈكتە ئىشلەۋاتىپتۇ، شۇنداقمۇ؟ So what will she be doing tomorrow morning? She will be working in a garden tomorrow morning. And she will be working in a garden tomorrow morning. So, lesson 14, do you speak English? Okay, do you speak English? خوش، ئەمسە ئالدىمىزغا قاراڭلار، بار رەسىمدىكىلەر. سىلەرنىڭچە guess، ھە؟ تېپىپ بېقىڭلار. So what nationality are they? What nationality are they? You know, there are a lot of different people, right? So what language do you speak? Good morning. What about her? Okay, good morning. Of course, it's English, right? نېمە دەيدۇ؟ 你好. بۇ نە؟ Okay, Chinese will be right. Bonjour. Okay, bonjour. Okay. Okay, ئەمدى ما bonjour بولسا، it's French. And what about this? Guten Morgen. Okay. ماچۇ؟ Okay, what about this? And maybe you can say, oh, it's Korean, right? What about this? Bom dia. Bom dia. Okay. All right. ئەمسە قاراپ باقىدىغان بولساق نېمە؟ English, Chinese, okay, French, German, Korean, and Portuguese. Okay, and Portuguese. ئەنە Portuguese، پورتۇگالىيەلىكلەر، شۇنداقمۇ؟ پورتۇگالىيەلىكلەر. Okay, bom dia دەيدىغان گەپ. Okay. ئەمسە بۈگۈن مۇشۇ دەرسىمىزدە مۇشۇ تىلغا مۇناسىۋەتلىك ناھايىتى بىر قىزىقارلىق بىر ھېكايە بار. شۇنى ئۆگىنىپ چىقىمىز، ساۋاقداشلار. قاراڭلار، driver speaks English. Okay, شوپۇر ئىنگلىز سۆزلەيدۇ. Okay, the man speaks English too. ماۋۇ ئەر كىشىمۇ قانداق قىلىدۇ؟ ئىنگلىز سۆزلەيدۇ. So what language do they probably speak when they first meet in France? Okay, what do you think? What language? قايسى تىلدا do they speak? ئۇلار، do they probably say? ئۇلار بەلكىم سۆزلەيدۇ. When they first meet in France. ئۇلار تۇنجى قېتىم فرانسىيەدە ئۇچراشقاندا سىلەرنىڭچە قايسى تىلدا سۆزلەيدۇ؟ French or English? So, French or English? So, if you're interested in this story, just look at our screen. Okay. ئەمسە مۇشۇنىڭ ھېكايە قىزىقساڭلار، مۇشۇ دىققىتىڭلار ئېكراندا بولسۇن، ساۋاقداشلار. ئانداقتا بىز مۇشۇ ھېكايىمىزنىڭكى بىزگە ئىنتايىن مۇھىم بولغان بىر يېڭى سۆزلەرنى ئۆگىنىپ چىققاندۇق. قاراڭلار. Okay, something funny happened to me last year. ئۆتكەن يىلى ماڭا ناھايىتى بىر قىزىقارلىق، كۈلكىلىك بىر ئىش يۈز بەردى، شۇنداقمۇ؟ Last year. ئوكەي، ئەمدى مۇشۇ يەردىكى funny دېگىنىمىز نېمە دېسەڭلار؟ I had an amusing experience last year. ئوكەي. ئەمدى بۇ يەردىكى amusing دېگىنىمىز نېمە دېسەڭلار؟ شۇ قىزىقارلىق، كۈلكىلىك دېگەن گەپ، ھە؟ قىزىقارلىق، كۈلكىلىك. Experience. ئوكەي، ئەمدى experience دېگىنىمىز نېمە؟ كەچۈرمىش، سەرگۈزەشت دەش، شۇنداقمۇ؟ Experience. ئوكەي، دېمەكچى، مۇشۇ يەردىكى funny دېگىنىمىز نېمە دېسەڭلار؟ Amusing. ئوكەي، funny experience, amusing experience. ئوكەي. ئەمدى something that happened to somebody. دېمەكچى، مەلۇم بىر ئىش يۈز بەردى. دېمەك، شۇ باشتىن كەچۈردى، سەرگۈزەشتى بولدى دېگەندەك شۇ experience. مانا بۇ experience. جۇمۇ؟ س قا چۈشىدۇ ئۇرغۇ. Experience. Experience. Good, funny and amusing. Amusing دېگەن نېمە ئىكەن، بالىلار؟ ناھايىتى قىزىقارلىق. قىزىقارلىق. چۈشەندىڭلار؟ Good. Amusing experience. بىلدىڭلارغۇ؟ Experience دېگەن سەرگۈزەشتى. مەسىلەن، I had a very amusing experience last year. شۇنداقمۇ؟ ئوكەي، ياكى I had really, okay, amazing experience last year. Amazing دېگەن قالتىس، شۇنداقمۇ؟ ئوكەي، what is she doing? You know, she waved her hand and asked for a lift. Wave, wave دېگەن نېمە ئىدى؟ مۇنداق قول پۇلاڭلىتىش، شۇنداقمۇ؟ Asked for a lift. ئوكەي. Ask for a lift دېگەن نېمە دېسەڭلار؟ ئەمدى مۇشۇ چەت ئەلدە، مەسىلەن، مۇشۇ يولدا، مەسىلەن، مۇنداق بەلگە قىلىش ئارقىلىق، مۇنداق بەلگە قىلىپ، نېمە دېسەڭلار؟ مەسىلەن، ماشىنىلارنى توساپ، شۇنى ھەقسىز چىقىرىۋېلىشقا سورايدۇ. شۇنى نېمە دەيمىز؟ Ask for a lift. Lift دەيمىز. ئەمدى مۇشۇ lift دېگىنىمىز نېمە ئىكەن؟ مۇشۇ چىقىرىۋېلىشقا سوراش ئىكەن. Lift، شۇنداقمۇ؟ Lift. ئوكەي، lift. نېمە ئىكەن؟ Ask for a lift. Good. Wave دېگەنچە پۇلاڭلاتماق. ئەمسە مۇ يەردە بىر جۈملە قاراڭلار. You know, teacher asks her in French, and she answer in the same language. ئوكەي، ئەمدى مۇ يەردىكى answer. Answer دېگىنىمىز نېمە ئىدى؟ جاۋاب بەرمەك. ئەمدى reply، ئوكەي، reply. ئوكەي، replies دېگىنىمىز نېمە دېسەڭلار؟ شۇ جاۋاب قايتۇرماق دېگەن گەپ. دېمەكچى، she replies in the same language. And then دېمەكچى، she answers in the same language دېگەن بىلەن ئوخشاش. مانا reply، يەنە بىرسى answer. ئاساسەن ئوخشاپ قويىدۇ. And then language، language دېگىنىمىز نېمە؟ تىل دېگەن گەپ. مەسىلەن، غايە Language Training Center. ئوكەي، غايە تىل تەربىيەلەش مەركىزى. غايە Language Training، تىل تەربىيەلەش center، مەركەز. ئوكەي. ئەنە مۇشۇ reply بىلەن answerنىڭ بىردىنبىر پەرقى نېمە دېسەڭلار، ساۋاقداشلار. Reply دېگىنىمىز ئەمدى، مەسىلەن، بىرسى سوئال سورىمىسىمۇ، مەلۇم بىر گەپ قىلغان بولسا، شۇنىڭغا بىر ئىنكاس قايتۇرۇپ قويۇش، جاۋاب قايتۇرۇپ قويۇش بولىدىغۇ. نەق شۇنى reply دەيمىز. Reply دەيمىز. ئوكەي، answer بولسىچۇ؟ چوقۇم بىر سوئالغا جاۋاب قايتۇرۇش بولىدىغۇ ئەمدى. Answer. ئوكەي، answerنىڭ ئۇنىڭدىن سىرت ئەمدى يەنە ئىشلىتىلىشى نېمە دېسەڭلار، answer the phone. تېلېفون ئالماق. تېلېفوننى ئېلىشنى نېمە دەيمىز؟ Answer the phone. Answer the phone. Good. Next one. We are enjoying our journey now. ئوكەي. ھازىر ئايروپىلاندا ئىكەنغۇ ئۇلار، ھازىر قانداق قويۇپتۇ؟ ئۆزىنىڭكى سەپىرىدىن قانداق قويۇپتۇ؟ ھۇزۇرلىنىپ يېتىپتۇ. ئوكەي. Journey. ئوكەي، journey دېگىنىمىز نېمە دېسەڭلار؟ سەپەر دېگەن گەپ. مەسىلەن، journey to the west بولسىچۇ؟ غەربكە ساياھەت. غەربكە ساياھەت. Journey. ئوكەي. Journey. سۆزلەرنى ئۆگىنىپ بولدۇق. ئەمسە تېكىستكە قارايلى. So, listen and tick the person who did these things. ئوكەي، ئەمدى بۇ يەردە ئىككى شەخس بارغۇ. I، يەنە بىرسى نېمە؟ A young man. مەن بىلەن نېمە؟ ياش يىگىت. دېمەك، ئىككىسىنىڭكى بىر قايسى گەپنى چىم-چىم دېدى. مۇشۇنىڭغا دىققەت قىلىڭلار. ھازىر مېنىڭكى ئاڭلاش ھۆججىتى قويۇلىدۇ. ناھايىتى قۇلاق سېلىپ ئاڭلىساڭلار ئەمسە. بولدى. ئاڭلاڭلار. Lesson 14. Do you speak English? First listen and then answer the question. Did the young man speak English? I had an amusing experience last year. After I had left a small village in the south of France, I drove on to the next town. On the way, a young man waved to me. I stopped and he asked me for a lift. As soon as he had got into the car, I said good morning to him in French, and he replied in the same language. Apart from a few words, I do not know any French at all. Neither of us spoke during the journey. I had nearly reached the town when the young man suddenly said, very slowly, "Do you speak English?" As I soon learnt, he was English himself. ئوكەي، ساۋاقداشلار، ئاڭلاپ بولدۇڭلارمۇ؟ ئانداقتا مانا تاللاپ بېقىڭلار. بىرىنچىسى، you know, left a small village and drove on to the next town. Who? نېمە؟ بۇ كىچىك يېزىدىن ئايرىلىپ، داۋاملىق نېمە؟ ئىككىنچى بىر يېزا بازارغا مېڭىپتۇ. چىمەي دېدى، I مۇ، young man مۇ؟ I, young man. Good. It's I. شۇنداقمۇ؟ مەن. So next, waved and asked for a lift. Okay. Waved and asked for a lift. Okay. كىم قول پۇلاڭلاتتى؟ ئەلۋەتتە نېمە؟ Young man. شۇنداقمۇ؟ يەنە said good morning. Okay. Who said good morning? Good morning دېگەندە كىم دېدى؟ Young man or I? Of course, I. Replied in the same language. Okay. كىم نېمە قىلدى؟ I سورىغاندىكىن نېمە دېسەڭلار؟ Young man، شۇنداقمۇ؟ Okay. And said, "Do you speak English?" Who said that? Okay, young man. Okay, good. So, true or false? ئەمسە ئاباي ئاڭلىغىنىڭلارغا ئاساسەن، ساۋاقداشلار، ماۋۇ ئۈستىدىكى ماۋۇ نەرسىنىڭكى توغرا خاتالىقىغا بىر ھۆكۈم قىلىپ بېقىڭلار. مەسىلەن، I had an amusing experience this year. توغرىمۇ؟ This year? No. مۇشۇ يەردە خاتالىق نېمە دېسەڭلار؟ Last year دە، شۇنداقمۇ؟ مۇشۇ يەردە this year دەپ قالغان. Okay, I was driving in France. Okay, I was driving in France. Okay, مۇشۇ يەر توغرىمۇ؟ Oh, yeah, it's true, right? On the way, a young woman waved to me. Okay, يولدا بىر ياش ئايال ماڭا قول پۇلاڭلاتتى. False, right? A young man. مۇشۇ يەردە نېمە؟ Young man. Okay. You know, I said good morning to him in English. Is it true? No, I said good morning to him in French, right? Good. I am good at speaking French. مەن ئىنگلىز سۆزلەشكە قانداق؟ Good at، ئۇستا. It's true. It's false, right? False. Yet I finally learned that he was English himself. مەن ئاخىرى بىلدىمكى، ئۇ نەلىككەن؟ ئەنگلىيەلىككەن. ھە، ئەنگلىيەلىككەن. توغرىمۇ؟ Yeah, it's true. Good. So، ئەمسە ما كېيىنكى قاراڭلار. Answer these questions. ما سوئاللارغا جاۋاب بېرىپ. So، when did I have an amusing experience? When did I have? This year? Last year? Okay, the year before last. Which? Okay, of course, you know, I had an amusing experience last year. شۇنداقمۇ؟ ناھايىتى بىر قىزىقارلىق بىر كەچۈرمىش بولغان ئۆتكەن يىلى. So, did I drive in the same town all the time? Did I? مەن دائىم زادى شۇ بىر ئوخشاش بىر يېزىدا ماشىنا ھەيدىدىم؟ No! You know, I drove on to the next town. شۇنداقمۇ؟ كېيىنكى يېزىغا. Good. So, who waved to me on the way? Who waved to me? A young man. Right, young man. So, what did he ask me for? ئۇ مەندىن نېمە سورىدى؟ What did he ask me for? سورىغان نەرسە، ask me for. For what? For a lift, right? So, which language did we talk at the first time? Talking at the first time? Okay, it's French, right? We talked in French at first. Okay, what did I say to him at first? ئەمدى باشتا نېمە دېدىم مەن ئۇنىڭغا؟ It's, I said good morning to him in French. Good morning to him in French, right? Do I know any French? Okay, مەن فرانسۇز تىلى بىلەمدىم؟ دېمەكچى، ئاپتور بىلەمدۇ؟ No, I don't know any French at all. So, did we speak during the journey? Did we? مەسىلەن، شۇ سەپەر جەريانىدا پاراڭلاشتۇقمۇ؟ No, we didn't speak during the journey. So, what the nationality was he? ئەمدى young man قايسى nationality ئىكەن؟ يەنى he was English himself. Okay, good. He was English himself. Okay, all right, language books. Okay, ئەمدى شۇ ئەمدى نان دېگىنىغا يېرەك مۇشۇ بىزنىڭ دەرسىمىزدىكى. مۇشۇنىڭغا دىققەت قىلىڭلار. يەنە after I had left a small village in the south of France. ئەمدى مۇشۇ يەرگە مۇھىم نەرسە نېمە دېسەڭلار، in, on, to دېمەكچى ئۈچ نەرسە. بۇلار بار south, north دېگەن مانا تەرەپلەر بار. مەسىلەن، خەرىتە بولغان بولسا، ئەڭ ئۈستىدە تەرەپ نېمە بولىدۇ؟ North. ماياق تەرەپ نېمە بولىدۇ دېسەڭلار، ئوكەي، مۇشۇ غەرب، west, east, south. شۇنداقمۇ؟ ئوكەي، ئەمدى مۇشۇ يەردىكى in, on, to، مۇشۇ ئۈچ نەرسە. بۇلارنىڭ بىرىنچىسى قاراڭلار دېسەڭلار، in دېگىنىمىز نېمە؟ مەلۇم بىر دائىرىنى بىلدۈرىدۇ. مەلۇم بىر دائىرىنى بىلدۈرىدۇ. شۇڭا ئادەتتە نېمە دېسەڭلار، مەسىلەن، in Kashgar, in China دەيمىز. دېمەكچى، بىر قەشقەر، جۇڭگو بىر چوڭ دائىرە، ھەرگىز بىر نۇقتا ئەمەس، شۇنداقمۇ؟ يا بىر كىچىك ئورۇن ئەمەس. شۇڭا in. ئاندىن دېگەن نېمە دېسەڭلار، ئىككى، يا مەسىلەن، بىرسى بىرسى بىلەن قوشنا بولۇۋاتسا، بىرسى بىرسى بىلەن چېگرىلىنىپ تۇرسا، مۇشۇ on دەيمىز، مۇشۇ نېمىسىدە. To بولسىچۇ، ئەمدى مۇشۇنىڭ بىلەن مۇشۇ بىرسى بىرسى بىلەن قانداق دېسەڭلار، ئىككى تەرەپتە. مەسىلەن، ئۇنىڭكى شەرق تەرىپىدە ياكى غەربىي تەرىپىدە دېگەندەك. مەسىلەن، قاراڭلار، Beijing is، مۇشۇنى دەيمىز، in the north of China. ئوكەي. دېمەكچى، in the north of China، جۇڭگونىڭ قايسى تەرىپىدە؟ شەرقىدە. In the north of China. دېمەكچى، شەرق دېگەن ناھايىتى چوڭ بىر دائىرە، شۇنداقمۇ؟ شۇڭا چوقۇم شەرققە كېلىشى كېرەك، in كېلىشى كېرەك. Okay, what about next one? Korea is the northwest of China. ئەمدى northwest, sorry, northeast دېگىنىمىز نېمە؟ مىسالى، northeast. ئوكەي، ئەمدى شەرقىي، شەرقىي شىمالى. ئوكەي، جۇڭگونىڭ شەرقىي شىمالى. ئوكەي. جۇڭگونىڭ شەرقىي شىمالى. ئەمدى مۇشۇ جۇڭگونىڭ شەرقىي شىمالى نېمە دېسەڭلار، شۇ مەلۇم شۇ، شۇنىڭ بىلەن ئەمدى قانداق قوشنا بولۇپ تۇرىدىغان يېرىنى بولسا نېمە دېسەڭلار، on. دېمەكچى، شۇ شەرقىي شىمال تەرىپىدە دېگەن گەپ. شۇنداقمۇ؟ On the northwest of China. On the northwest of China. What about Japan? Japan is to east of China. دېمەكچى ئەمدى مۇشۇ مەن to مانا بىلەن دېگەن گەپ، شۇنىڭ بىلەن مۇنداق بىر چېگرىلىنىپ تۇرىدۇ ياكى شۇنىڭ بىلەن شۇ يىراق تەرىپىدە. دېمەكچى، نەدە؟ To east of China. دېمەكچى، جۇڭگونىڭكى شەرق تەرىپىدە. دېمەكچى، شەرق تەرىپىدە. ئوكەي، شەرق تەرىپىدە ئايرىلىپ تۇرىدۇ. To. دېمەك، in, on, to مۇشۇ ئۈچى ئىنتايىن مۇھىم. مانا چوقۇم خاتىرە قالدۇرۇپ ساقلىۋېتىش كېرەك. So I drove on to the next town. ئوكەي، ئەمدى مۇشۇ يەردىكى on. مۇشۇ on دېگەن نېمە دېسەڭلار، ساۋاقداشلار، داۋاملاشتۇرماق دېگەن گەپ. Drove on دېگەن داۋاملىق ھەيدىدى دېمەكچى، توختاپ قالماي ھەيدىدى دېگەن گەپ. مەسىلەن، they on until midnight. ئەمدى پاراڭلاشماق، مەسىلەن، talk on. They talked on until midnight. دېمەكچى، تاكى ئاشۇ تۈن كېچىگىچە، يېرىم كېچىگىچە داۋاملىق قانداق قىلدىم دەيدۇ؟ پاراڭلاشتىم. پاراڭلاشتىم دەيدۇ. دېمەكچى، پاراڭلاش. ئوكەي، ئەمدى مۇشۇ يەردە on بىلەن كېلىدىغان، مەسىلەن، go on، داۋاملىق مېڭىڭ ياكى داۋاملىق قىلىۋېرىڭ مەنىسىدە. Go on, go on، شۇنداقمۇ؟ Walk on، داۋاملىق مېڭىڭ. Move on، داۋاملىق ئىلگىرىلەڭ ياكى مىدىرلاڭ. Read on، داۋاملىق ئوقۇڭ. ئوكەي. دېمەك، ئەمدى مۇشۇ نېمە، داۋاملاشتۇرۇش دېگەننى بىلدۈرىدۇ. On دېگەن نەرسە، شۇنداقمۇ؟ خوش، ئەمدى يەنە I stopped and he asked me for a lift. ئوكەي، ئەمدى مۇشۇ ask somebody for something. ئوكەي، ئەمدى قاراڭلار، what did the teacher ask the girl? ئەمدى ئۇ مۇئەللىم قىزچاقتىن نېمە سورىدى؟ ئەلۋەتتە نېمە؟ Teacher asked the girl a question. ئوكەي، ئەمدى ask a question. بۇ ask question دېگەن بىلىسىلەر، بۇ نېمە دېسەڭلار؟ سورىماق. بۇلارغا سوئال سورىماق دېگەن گەپ، شۇنداقمۇ؟ ئەگەر ئەمدى بۇ نېمە دېسە، what does always ask other for? ئوكەي، ئەمدى ask for دېگىنىمىز نېمە دېسەڭلار؟ مەسىلەن، ask other for help. بىر نەرسە تەلەپ قىلماق دېگەن گەپ. ئوكەي. You know, he asked me for money. ئۇ مەندىن پۇل تەلەپ قىلدى. دېمەك، ياكى پۇل سورىدى، شۇنداقمۇ؟ پۇل سورىدى. شۇڭا مۇشۇ يەردە ask somebody for, okay, ask me for money, ask him for something، شۇنداقمۇ؟ ئوكەي، مۇشۇ نەرسىلەر ناھايىتى، ناھايىتى مۇھىم. ناھايىتى مۇھىم. ئوكەي. ئەمدى كېيىنكىسى نېمە دېسەڭ، apart from, apart from. You know, apart from few words, I do not know any French at all. دېمەكچى، apart from دېگەن دىن باشقا. دېمەكچى، بىر نەچچە سۆزدىن باشقا مەن ھېچقانداق فرانسۇزچە بىلمەيتتىم دېگەن گەپ. ئەمدى مۇشۇ يەردىكى apart from نېمىگە تەڭ دېسەڭلار، except. ئەمدى مۇشۇ يەردىكى except دېگىنىمىز نېمە دېسەڭلار، شۇ except a few words, I do not know any French at all. مۇشۇ نېمىدىن سىرت ئەمدى. بەكزات نېمىدىن، بىر نەچچە سۆزدىن باشقا نېمە بىلمەيمەن. دېمەكچى، except دېگەنمۇ باشقا دېگەن گەپ. ۋە ياكى مەسىلەن، apart from few words also. ياكى besides a few words, I do not know any French at all. دېمەك، ساۋاقداشلار، مۇشۇ يەردە except، apart from، besides، مۇشۇ ئۈچ سۆز ئاساسەن مەنىسى ئوخشاش. دېمەك، دىن باشقا دېگەن گەپ. Okay. Apart from، except، besides. ئەمسە بىر مىسال قاراپ بېقىڭلار. مەن ئۆزۈمنىڭ ئانا تىلىدىن باشقا يەنە بىر نەچچە تىلنى سۆزلىيەلەيمەن. دېمەك، apart from my mother tongue، ياكى نېمە، my mother language، I speak several languages as well. مەن يەنە بىر نەچچە خىل تىلنى قانداق قىلالايمەن؟ سۆزلىيەلەيمەن. دېمەك، ئەمدى apart from دىن باشقا. كېيىنكىسىچۇ؟ ئۇنىڭدىن باشقا ھەممىسى قانداق قىلدى؟ كىنو كۆرگىلى كەتتى. مەسىلەن، they all want to see movie apart from him. Apart from him. Okay، ئەمدى نېمە؟ Neither of us. ئەمدى neither of us speak during the journey. خوش، ئەمدى مۇشۇ يەردىكى neither دېگىنىمىز نېمە؟ Neither دېگەن ئىككىلىسى ئەمەس دېگەن گەپ. ئەمدى مانا بىر نەچچە نەرسىلەر بار. بىرىنچى رەسىمگە قارىساڭلار نېمە؟ Of them are enjoying the delicious meal. دېمەك، مانا ئىككىلىسى زادى قاتتىق ھۇزۇرلىنىپ كېتىپتۇ، شۇنداقمۇ؟ ئەمدى ئىككىلىسى بولسا both of them. دېمەك، the both of them are enjoying the meal. دېمەك، بۇ ئىككىلىسى بۇ تاماقتىن قاتتىق ھۇزۇرلىنىپتۇ، شۇنداقمۇ؟ Okay، ئەمدى ئاشىقىسىچۇ؟ ئەمدى ئاشىقىسى بىرسى بىرسىگە قاراپ، شۇنداقمۇ؟ Okay, neither of them would like to say a word. ھېچكىم قانداق دېسەڭ بىرسى بىرسىگە گەپ قىلىشنى قانداق قىلماپتۇ، خالىماپتۇ، شۇنداقمۇ؟ دېمەك، neither of دېگىنىمىز ھېچقايسى ئەمەس. ئۇمۇ ئەمەس، بۇمۇ ئەمەس دېگەن گەپ. Neither of، neither of. Okay، ئەمدى مانا مانا ئوماقلار. بۇلارنىڭ ئىككىلىسى قانداق ئىكەن؟ Happy ئىكەن، شۇنداقمۇ؟ Both of them are very happy. Okay، both of them are very happy. دېمەكچى، ئىككىلىسى قانداق؟ ئىنتايىن خۇشال. ئەمدى مانا ئىككى ئۇرۇشقانغىچۇ؟ بۇنى نېمە؟ Either of them is angry. دېمەكچى، ياكى ماۋۇ، ياكى ماۋۇ. Either دېگىنىمىز نېمە؟ ئىككىسىنىڭ ئىچىدە بىرسى، شۇنداقمۇ؟ ياكى نېمە دېسەك بولىدۇ دېسەڭلار بۇنى. Okay. ماۋۇ ياكى نېمە دېسەڭلار؟ Both of them. Both of them are angry. ئەمدى either of them دېگىنى ئىككىسىنىڭ ئىچىدە بىرسى. دېمەكچى، بىرسى ئەمەس، بىرسى شۇ دېگەن گەپ بۇ ئەمدى. Either of them is angry. ياكى both of them are angry. Okay. خالىغان بىرسىنى كۆرسىتىدۇ مۇشۇ يەردە. Okay، دېمەكچى، neither دېگەن ئىككىلىسى ئەمەس. Okay، okay، okay. And either دېگىنىمىز ئىككىلىسىنىڭ ئىچىدە خالىغان بىرسى. And both دېگەن شۇ ئىككىلىسى. Okay. ئەمسە بۈگۈنكى دەرسىمىزنىڭكى گرامماتىكا نۇقتىسىغا قاراپ باقايلى. Grammar focus. Look. ئەمدى مۇشۇ يەردىكى after. Okay، مۇشۇ after ئارقىلىق ئەمدى مۇشۇ ئىككى جۈملىنى قانداق قىلىڭلار؟ قېتىشتۇرىمىز. ئەمدى بۇ after بولغاندىن كېيىن، ئەلۋەتتە، نېمە دېسەڭلار، بىرسى بۇرۇن يۈز بېرىدۇ، يەنە بىرسى نېمە دېسەڭلار، كېيىن يۈز بېرىدىغان گەپ. كېيىن يۈز بېرىدىغان گەپ. مەسىلەن، I had left a small village. I drove on to the next town. Okay. دېمەكچى، ئەمدى ما قايتا دېسەڭلار، after I had left، ما I had left، had done دېگەن ما ئۆتكەن پۈتكەن. دېمەكچى، ئۆتكەننىڭ ئۆتكىنى. I drove on، ما drove on دېگەن ھەيدىدىم، شۇنداقمۇ؟ دېمەك، ما ئۆتكەن زامان. دېمەكچى، قايسى بۇرۇن يۈز بېرىپتۇ دېسەڭلار، ما had done دېگەن بۇرۇن يۈز بەرگەن، did دېگەن چۇ دېسەڭلار، كېيىن يۈز بەرگەن. چۈشەندىڭلارمۇ؟ دېمەك، after دىن كەينىدىن نېمە دېسەڭلار، چوقۇم بىرىنچىلا يۈز بېرىپ بولغان ئىش. بۇ ئۆتكەننىڭ ئۆتكىنى. بۇ نېمە دېگەن ئۇقۇم دېسەڭلار، بالىلار. مەسىلەن، مەن تۈنۈگۈن ئۆيگە بارغان ۋاقتىمدا ئاپام تاماقنى ئېتىپ بوپتىكەن. مەسىلەن، سىلەرنىڭ تۈنۈگۈن ئۆيگە بېرىشىڭلار نېمە دېسەڭلار، ئۆتكەن زامان. سىلەر شۇ بېرىشتىن بۇرۇن قانداق بوپتىكەن؟ تاماق ئېتىلىپ بوپتىكەن، دېمەكچى، تاماق پىشىپ بوپتىكەن، دېمەكچى. سىلەر بېرىشتىن بۇرۇن، يەنە بىر ئەگەر شۇ بارغىچە پۈتۈپ بولغان بولسا، مۇشۇنى ئۆتكەن پۈتكەن دەيمىز. مەسىلەن، مەن تۇغۇلۇشتىن بۇرۇن ما بىنا پۈتۈپ بوپتۇ، سېلىنىپ بوپتىكەن. دېمەك، سىلەر تۇغۇلغاندا، ئەمدى بۇ يەنە بىر ئىش، دېمەكچى، بىنانىڭ سېلىنىشى ئاللىبۇرۇن تاماملىنىپ بولغان. دېمەكچى، بۇ ئۆتكەننىڭمۇ ئۆتكىنى. بوۋىسىنىڭ بوۋىسى دېگەندەكچۇ. ئۆتكەننىڭ ئۆتكىنى. ئۆتكەننىڭ ئۆتكىنى. شۇڭا ئۆتكەن، پۈتكەن زامانغا had done. دېمەك، ئەمدى ئۆتكەننىڭ ئۆتكەن ئەمەسمۇ؟ ئۆتكەن زامان شۇ ئۆتكەن يۈز بەرگەن نەرسە شۇغۇ. After I had small village, I drove on. دېمەكچى، ئانىڭدىن ئايرىلىپلا، تۈگەپلا بىر نېمىدىن، يەنە بىرسىدىن قانداق قىلدى دېسەڭ، مانا شۇڭا مۇشۇ يەردىكى afterغا ناھايىتى دىققەت قىلىمىز. ئەمسە قاراڭلار. يەنە، he had got into the car. I said good morning to him. ئوكەي، ئەمدى بۇ يەردىكى ماشىنىغا ئۇ ياش بالىنىڭ چىقىشى، كىرىشى، بۇ ئاۋۋال يۈز بەردى. ئۇنىڭدىن كېيىن ما كېيىن I said good morning دېگەن ئەمدى كېيىنرەك يۈز بەردى. دېمەكچى، ئەمدى مانا قانداق دېسەڭلار، ما had done. يەنە بىر شەكىلدە نېمە دېسەڭلار، as soon asنى مۇشۇ يەردە ئىشلىتىمىز. يەنى as soon as دېگەن مۇنداق قىلىپلام دېگەن گەپ. مۇئەللىم سىنىپقا چىرىپلام good morning دېدى دېگەن ئىكەن. مەسىلەن، as soon as he had got into the car. دېمەكچى، ئەمدى مەلۇم مۇنداق قىلىپلام بىر ئىشنى قىلىپ بولۇپلام يەنە بىر ئىشنىڭ ئۇنىڭلام يۈز بېرىشى، ناھايىتى تېزلام يۈز بېرىشى نېمە دېسەڭ، as soon as دەيمىز. ئوكەي، ئەمدى ئەلۋەتتە as soon as نېمە قىلغان ئالدىرى، سەن ۋەنچۇڭنىڭكى ئاۋۋال يۈز بېرىدۇ، ئۇنىڭدىن كېيىن ما كېيىنكىسى نېمە دېسەڭ، كېيىن يۈز بەرگەن ئىش. چۈشەندىڭمۇ؟ ئەمسە مۇشۇنداق بىر نېمە قىلىپ بەردىڭلار. مەسىلەن، the rain had stopped, I arrived home. ئوكەي. ئەمسە مانا قايسى؟ قاراپ باقساق مانا، the rain had stopped before I arrived home. دېمەكچى، ئاۋۋال يۈز بەرگەن ئىش نېمە دېسەڭلار، يامغۇرنىڭ توختىشى. دېمەكچى، مەن ئۆيگە كېلىشتىن بۇرۇن يامغۇر ئاللىبۇرۇن قانداق قىلدى؟ توختىدى. The rain had stopped before I arrived home. ئوكەي. دېمەك، ئەمدى بۇ يەردىكى had stopped دېگەن شۇ ئاۋۋال يۈز بەرگەن نەرسە. ئەمدى قاراڭلار، rain had stopped before I arrived home دېگەن مانا بولدى. ئەنە كېيىنكى سۆزدە، the sun had set. We returned to our hotel. دېمەك، ئاۋۋال قۇياش پاتتى، ئۇنىڭدىن كېيىن بىز قانداق قىلدۇق؟ مېھمانخانىمىزغا يېنىپ كەلدۇق. دېمەكچى، قۇياش پېتىپلا دېمەكچى، نېمە؟ As soon as the sun set, we returned to our hotel. بىز نېمىدىن يېنىپلام، قۇياش پېتىپلام بىز قانداق قىلدۇق؟ مېھمانخانىغا كىردۇق. دېمەكچى، قۇياش ئاۋۋال پاتتى، ئۇنىڭدىن كېيىن ئاۋۋال كېيىن ياندى. چۈشەندىڭمۇ؟ ئاۋۋال مانا شۇ يۈز بەردى، ئەنە كېيىنكىسى. بۇلارمۇ بۇ نېمە دېسەڭ، بۇ زاماندا شۇ، بۇلارمۇ ئىككى ھەرىكەت يۈز بەرگەن بولسا، شۇ ئاۋۋال قايسى، كېيىن قايسى، ئىككىسىنى پەرقلەندۈرۈشكە ئىنتايىن مۇھىم، زۆرۈر. ئوكەي. كېيىنكىسى نېمە دېسەڭ، he had finished lunch, he asked for a glass of water. ئوكەي. ئەمدى ئۇ تۈگىتىپلام قانداق قىلدى؟ نېمە قىلدى؟ دېمەكچى، ئەمدى مانىڭدا he had finished lunch, he asked for a delivery. ئوكەي، مۇشۇ whenگە كەلگەندىمۇ ئوخشاشلا نېمە دېسەڭ، had finished. دېمەكچى، مۇشۇ شەنە ۋەنچۇڭ ئىشلىتىش كېرەك. دېمەك، بالىلار، مۇشۇ پېئىللارنىڭ، دېمەك، ئىش ھەرىكەتلەرنىڭ يۈز بېرىش تەرتىپىنى نېمە قىلغاندا، مەسىلەن، 过去 ۋەنچۇڭ بولسا، بۇنىڭ بىلەن نېمە كېلىدۇ دېسەڭلار، بىرگە beforeنىڭ ئالدىدا كېلىدىكەن، يەنە بىرگە as soon asنىڭ كەينىدە كېلىدىكەن، يەنە بىرگە whenنىڭ كەينىدە كېلىدىكەن. چۈشەندىڭلارمۇ؟ Okay, when he had finished lunch, he asked for. Okay, ئەمدى مەسىلەن، مۇشۇ had done ياكى had been دەيمىزغۇ. بۇ نېمە دېسەڭلار، مۇشۇ مەلۇم بىر ئۆتكەن ۋاقىتتىن بۇرۇن ئەمدى شۇ پۈتۈپ بولغان. مەسىلەن، he had driven 300 miles by 11 p.m. yesterday. ئۇ تۈنۈگۈن سائەت 11لار بىلەن ئۇ قانچىلىك، 300 مىل مېڭىپ بولغان. دېمەكچى، تۈنۈگۈن 11دىن بۇرۇن 300 مىل تاماملاپ بولدى دېگەن گەپ. چۈشەندىڭلار؟ مەسىلەن، after I had left the small village in the south of France, I drove on the next town. دېمەك، ئەمدى بۇ مۇشۇ مەلۇم بىر ۋاقىتتىن بۇرۇن قانداق دېسەڭمۇ، مۇشۇ ھەرىكەتنى تاماملاپ بولغانلىقىنى. ئوكەي. ئەلۋەتتە، بۇ بۇرۇن تاماملاپ بولغان ھەرىكەتتە. خوش، ئەمدى پراكتىس قىلىپ باقامدۇق؟ پراكتىس قىلىپ باقساق. بىرىنچىسى، she, by the time I got there. ئوكەي. ئەمدى نېمە دېسەڭلار، بۇ نېمە؟ بۇ ئالدى، مەن ئۆيگە بارغاندا ئۇ ئاللىبۇرۇن قانداق قىلىپ يوقاپ بوپتۇ. دېمەكچى، she had left. You know, she had left by the time I got there. مەن ئۇ يەرگە بارغاندا ئۇ ئاللىبۇرۇن كېتىپ بوپتىكەن. دېمەكچى، ئۇنىڭ كېتىپ بولۇشى مەن ئۇ يەرگە بېرىشتىن بۇرۇن قاتار بولۇپ بولغان، شۇنداقمۇ؟ شۇڭا مۇشۇ يەردىكى left. ئىككىنچىسى، يەنە by the time we got to the cinema, the film for 10 minutes. دېمەكچى، ئۇ كىنو باشلىنىپ، دېمەكچى، ئۇ يەرگە بارغان ۋاقتىدا ئۇ كىنو ئالدىن بۇرۇن باشلىنىپ 10 مىنۇت بولۇپ بوپتىكەن، شۇنداقمۇ؟ دېمەك، ئەمدى مۇ يەرگە كەلگۈچە، مۇ يەرگە كېلىپ ئالدىن بۇرۇن پۈتۈپ بولغاندىكىن، نېمە دېسەڭلار، بىرگە چوقۇم شەكلى had. شۇڭا A بىلەن C جاۋابنى قورقماي شاللاۋېتىمىز. ئۇنىڭدىن كېيىن نېمە دېسەڭلار، كېيىن 现在完成. 过去完成نىڭكى كېيىنكى شەكلى نېمە دېسەڭلار، 过去分词شەكلى. دېمەكچى، had begun. Had begun. شۇڭا B توغرا. ئوكەي، ئەمدى كېيىنكىسى. مەسىلەن، I went to bed after his father back from work last night. ئوكەي. ئەمدى بۇ يەرگە مەن ئۇخلىدىم دەيدۇ. نېمىدىن كېيىن؟ ئەمدى مۇشۇ يەردە مەسىلەن 过去完成. مۇشۇ قاراپلا نېمە دېسەڭلار، مۇشۇ had بار چاغدا ئېيلانكەن. شۇڭا قورقماي، تاللىساقلا بولدى. قاراپمۇ قويمايمىز، ھە. تۆتىنچىسى، you know, before the age of 12, she French. ئوكەي، ئەمدى بۇ باشلىدى، شۇنداقمۇ؟ ئەمدى مۇشۇ يەردىن مانىڭدىن بۇرۇن ئۇ قانداق بولدى باشلىدى. دېمەكچى، ئاشۇ 13 ياشتىن بۇرۇن بىر ئىش باشلىنىپ بولغان بولسا، پۈتۈپ بولغان بولسا، دېمەكچى، باشلىنىشتىن ئىبارەت شۇ نەرسە قىلىنىپ بولغان بولسا، نېمە دېسەڭلار، had ئوخشاشلا. Had مۇشۇ يەردە C بىلەن D باركەن، بۇنىڭ ئىچىدە مۇشۇ began دېگەن خاتا، ئۆتكەن زامان شەكلى چوقۇم began بولۇشى كېرەك، شۇڭا D توغرا. مانا، پۈتتى دېگەن گەپ. دېمەك، مۇشۇ ئىككى ھەرىكەتنى سېلىشتۇرغاندا بىرسى 过去完成 بولدى، يەنە بىرسى 过去 بولدى. 过去完成 ئۆتكەن پۈتكەن. بۇنىڭ شەكلى had done. پېئىلنىڭ ئۈچىنچى خىل شەكلى. ئۆتكەن پۈتكەن شەكلى. بولدى، ساۋاقداشلار، تاپشۇرۇق 10 قېتىم كۆچۈرۈڭلار. تېكىستنى چوقۇم يادلاڭلار. يادلاپ، يادلاپ ئىچىۋېتىڭلار. بۈگۈن يادلىغان نەرسەڭلار ئەتە ئۆزۈڭلار يادلاپ تۇرۇڭلار. بولسا 2 سائەتتە بىر، 9 سائەتتە بىر، 24 سائەتتە بىر تەكرار بولسۇن. ئەمدى ھەپتىدە بىر قانداق دېسەڭلار، ئومۇمىي تەكرار بولسۇن. بولدى، بۈگۈنكى دەرسىمىز مۇشۇ يەرگىچە بولسۇن. قانداق چۈشەنمىگەن سوئالىڭلار بولسا، سورىساڭلار بولىدۇ. Okay, thanks for watching and see you next time. Goodbye.